ٻي حال احوال اڄ بئنڪ وئين؟ جي بابا جي ويو. پوء مانجي اڪائونٽ ۾ گهڻا پئسا پيا ها اڃا؟ بابا 4 لک روپيا. ها؟ 4 لک روپيا. هي 20 22 لک هيا اڳئين چڪر چئين پيو. بابا گئس جو بل آيو ۽ بجلي جو آيو، پرچون کي ڏنوسي ۽ سگريٽ جا بقايا آهن بابا پئسا. هل هاڻي ڳالهه ٻڌ، اڄ کان اڳتي جيڪو به هن اوطاق تي اچي، اوڌر بند، پئسا ڏيڻ بند، ڪنهن به راهڪ کي رپيو نه ڏيڻو ٿي. ۽ ٻيو مهمان تائين اچي نه پاڻي به نه پياريس، هيئن ڌڪا ڏئي ڪڍي ڇڏيس. جيئن توهان جو حڪم بابا. سڀاڻي جو اسان پئسا کٽي پيا ته پوء اسان ڪاٿون وڃي کائينداسين اڙي. جيئن حڪم توهان جو بابا. ها. صحيح ٿو چئي ڀوتار، صحيح ٿو چئي ڀوتار، صحيح ٿو چئي ڪمدار. 2 لک هڪڙي مهيني جو به خرچو ناهي اسان جو. 3 مهينا اڃا سارن ۾ پيا آهن. ڇا ٻڌئي؟ جي توهان جو حڪم بابا. هن ڳالهه تي عمل ٿيڻ کپي. جي بابا. ها. ڀوتار جي بادشاهي جو خير. ڀوتار بسم الله بسم الله. ڀوتار خوش هو بابي خير. امن دعا ڪاڏي نڪتو آ موالي؟ ڀوتار مري هتي آيا آهيون تو ڏي با. هلا خير ۾؟ ها مري هتي بابا بک تي. اڙي ڪمدار. جي بابا. صبح ناشتي ۾ پٽاٽا تريا هئاسين نه؟ جي بابا پيا آهن. پوء گهڻا پتا آهن ماني؟ ماني گهنج پئي آ با. پوء هنن کي وٺي وڃ. جي بابا. پٽاٽا ته کائڻ ۾ مزو ايندو آ. موالي تون اسان کي پيارو آ، موالي تون پيارو آ يار. هنن کي وٺي وڃ. جي بابا. مين واري واڙي ۾ ڇڏين. جي بابا. ماني ڏين ماني به کائين. جي بابا. ۽ اهي جيڪا ڪتر لڳل آ نه، چوين ته مين کي ملي ڏين. هل شاباش. مهرباني ها وڃو وڃو وڃو. ماني ڊرب تي کائو بابا، ماني ڊرب تي کائو. هلو هي سخي جي دربار آ، بک نه مرو. هلو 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 شاباش. ڀوتار سائين. جي بابا. ائين مڙئي کائيندا دعائون ڪندا توکي به. اڙي ههڙا ههڙا ماڻهو کائيندا ته ڪم ڏيندا نه اسان کي وقت ۾ چريا، وقت ۾ ڪم ڏيندا، تڏهن ته مان نوڪري نٿو رکان نه. بلڪل بلڪل. واڙي تي ڏسي ٿو پاڻ سڄو ڏينهن 15 مهين جو ڪير مالڪي. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. ڪير جوان آ ويهه ويهه. ٻڌاء مان تنهنجو راهڪ آهيان، نٿو سڃاڻين ڇا؟ الا يار مان سان ته ڪڏهن مليو ئي ناهي، بابي سان ملندو هوندين. ها بابي تو مان ڪراچي رهندو آهيان گهڻو ڪري يار. تو واري بابي سان مليو هو. اڇا اڇا اڇا. هاشم منهنجو نالو آ. هائو. جي ها. ڪمدار. جي بابا. هي هاشم اسان جو هاري آ. بابا هي اهو ٿي جيڪو 4 لک جو قرضائي آ. ڇا؟ 4 لک جو. 4 لک تان هن همراهه تي رکت ڪئي آ. جي بابا. صفا بندوق هڻڻ جهڙا آهو توهان. ڪنهن هن کي 4 لک روپيا ڇڏيو آ قرض؟ بابا راڪي ڀلي ڪري پيو پهرين. راڪي ڀلي ڪري پيو ته 4 لک جو قرض ئي ٿيو آ. جي بابا. محنت ڪري ها ته 4 لک جو قرض ڇو ٿئي ها؟ سائين ڳالهه ٻڌو، جو قرضو توهان جو 4 لک مون تي آهي به صحيح ته وري به ڏئي پوء لڏينداسين نه، ڀلا ائين وينداسين ڇا اڃا. 4 لک روپيو وڏو پئسو آ، وڏو پئسو آ. ابي وارن کي ڪهڙي خبر، هڪڙي معمولي خسيس هاري کي 4 4 لک روپيو قرض ڏئي ڇڏيو اٿن. سائين هاڻي ڏسو توهان ننڍا آهيو، توهان نٿا سمجهو ان ڳالهه کي. تو وارو بابو منهنجو سنگت آ ۽ مان هاري آهيان، هو هن سان وقت گذاريو آ اسان. ڪمدار. جي بابا. ڳچيء کان وٺي ڪڍيس اوطاق کان. جي بابا. رت ٿو خراب ڪري مان جي. ڪڍيس ٻاهر. اهو سٺو نٿو ڪري. ڪڍيس ٻاهر. 4 4 لکن جا قرض آهي. 4 4 لک جا قرض. رت ڪڍ تون پري ٿي. ڀوتار سٺو نٿو ڪري، مان کي بيعزتو ڪري ڪڍي ٿو هٿيارن جي زور تي. پسٽول مان وٽ به آهي، جي مان چاهيان ته توکي به هڻي سگهان ٿو، پر غريب ماڻهو پئجي وينداسين ڏچي ۾ اسان. هڻيس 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 ڇورا. ڀوتار هن ۾ گوليون نه آهن. اڙي لک لعنت تو مارايو وزري تي پاڙ پاٽيا. زندگي آهي يا مشڪري آ، زندگي آهي يا مشڪري آ. اسان جا تمام ويڊيو ڏسڻ جي لاء اسان جي يوٽيوب چينل ميڪا ڪاميڊي ڪلب کي سبسڪرائب ضرور ڪجو.